السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو ليكسيك الوحدة الثانية الأسبوع الخامس Évaluation et consolidation تقويم ودعم الصفحة رقم 51. Je m'évalue هنايا كنقوم راسي. Je réécris les phrases en remplaçant أعيد كتابة الجمل en remplaçant chacun des mots soulignés ونعوض كل واحد من هذه الكلمات التي تحتها خط par le contraire qui convient يعني الضد المناسب. le contraire يعني الضد المناسب. عندي près قرب، derrière وراء، content يعني فرح، avant قبل. ندوزو دابا لي فراز. La phrase A. Les voyageurs mettent leurs valises devant. Il a la liaison devant eux. La liaison devant eux. Les voyageurs المسافرون mettent leurs valises يضعون حقائبهم devant أمام، وهاد eux هم أمامهم. هاد eux يعني هم. Les voyageurs mettent leurs valises devant eux. devant يعني أمام. شنو هو لو كونترير ديال دوفون؟ ديغيير. اذا غادي نولي نكتب هذه الجمله هذه وفي بلاصه ما نكتب دوفون غادي نكتب ديغيير، لان خصني نعوض هذه الكلمه اللي تحتها خط بالضد ديالها من بين هذه الكلمات هادو. انا غادي نكتب لي فواياجور المسافرون مت يضعون leur valise حقائبهم. إذن في بلاصة ما نكتب دوفون غادي نكتب ديغيير. ديغيير او يعني وراءهم. لو تران entre en gare يعني القطار يدخل إلى المحطة après بعد 17h بعد 5 مساء. إذن après le contraire ديال après هو avant. دونك غادي نكتبو لو تران entre en gare. إذن في بلاصة ما نكتب après يعني بعد غادي نكتب avant قبل 5 مساء، يعني القطار يدخل إلى المحطة avant 17h قبل 5 مساء. نديرو هنايا نقطة نسيناها. ندوزو لا فراز سي elle s'installe loin de la rivière، يعني أنهم كيجلسوا loin بعيد عن النهر. le contraire de loin هو près قرب. donc elle s'installe في بلاصة ما نكتب loin غادي نكتب près قرب النهر. loin de la rivière. هنا كانت عندي بعيدا عن النهر، هنايا près de la rivière. ce voyageur هذا المسافر est triste هذا المسافر حزين. il a retrouvé son passeport يعني لقى جواز السفر ديالو. دونك بلاصه لو كونترير دو triste est content. le contraire de triste هو content يعني غادي نكتب content. ce voyageur est content. هذا المسافر فرح. est content. il a retrouvé son passeport. هذه ما غادي نبدلو فيها والو. وجد جواز سفره.
son passeport. وجد جواز سفره. La deuxième question. J'écris des phrases en utilisant le lexique suivant. اكتب جمل مستعملا المعجم التالي. عندي vacances عطلة، guichet هو شباك اللي كناخدو منه التذاكر، افيون طائرة، فواياجي هذا يعني الفعل ديال السفارة. غادي نبداو بفاكونس ممكن نكتبو جي باسي باغ اكزومبل. يعني هادو كيبقاو فقط امثله للاستئناس وانتم غادي ديروا الجمل اللي بغيتو. يعني هادو كيبقاو جمل للاستئناس. جي باسي لي فاكونس، شي يعني دوز العطله، chez mes grands-parents. عند جدي وجداتي. chez mes grands-parents. La phrase B غادي نديرو فيها guichet. guichet donc le guichet يعني الشباك ديال التذاكر. donc le voyageur المسافر، le voyageur pardon le voyageur ما خصنيش ندير لها اس، غادي نمسحها. achète le voyageur achète son billet كيشري التذكرة ديالو، son billet de train كيشري التذكرة ديالو ديال القطار، au guichet من الشباك ديال التذاكر au guichet. point. بقى ليا افيون، افيون طائرة. ممكن مثلا نقولو par exemple le voyage en avion، السفر بالطائرة. le voyage en avion a duré يعني دام 3 ساعات a duré 3 heures. la phrase D غادي نستعملو فيها le verbe voyager. le verbe voyager إما نصرفوه نستعملوه مصرف أو نستعملوه à l'infinitif. par exemple هنايا إلا درنا قبل منه un autre verbe par exemple je préfère voyager يعني أفضل أن أسافر. je préfère voyager en train، أفضل أن أسافر بالقطار. إذن هنايا استعملنا لي فاكونس في هذه الجملة هذه فاكونس، الثانية غيشي، والثالثة افيون هي هذه، والرابعة فواياجي. يمكننا نصرفوها نديروها à l'infinitif أو لا كونجوغي اللي بغينا، المهم أننا نستعملو لو فيرب voyager. donc la question suivante je consolide mes acquis يعني أدعم مكتسباتي أو أثبت مكتسباتي. la première question je classe les mots dans le tableau suivant يعني أرتب الكلمات في الجدول التالي. هذه الكلمات اللي عندنا peu قليل، plein مملوء، beaucoup الكثير، monter يعني يصعد كيطلع، départ الذهاب، descendre الذهاب أو الانطلاق يعني كيمشي، descendre يعني ينزل، vide فارغ، l'arrivée الوصول. إذن عندي هنايا مو الكلمة سون كونترير الضد ديالها. الكلمة اللي كتبت هنا أنا غادي نكتب لو كونترير ديالها. نبداو بو قليل. إذن عندي 1 2 3 4 5 6 7 8. إذن هنايا عندي 3 يعني غادي يجيوني هنايا 3 وغادي تبقى ليا وحدة غادي نكتبوها لتحت. المهم نكتبو بو بعدا قليل. دونك لو كونترير ديال بو هو بوكو.
كثير. plein مملوء. لو كونترير ديال plein يعني الضد ديال plein هو vide فارغ. وعندنا monter يعني يصعد. غادي نديرو وحده هنا والاخرى حداها. monter يعني يصعد. لو كونترير ديالها descendre ينزل. بقات ليا départ نكتبوها هنا. اذا هذه départ راه مع départ مع لو كونترير ديال l'arrivée الوصول. يعني هذه مع l'arrivée لو كونترير ديالها، وهذه مع هذه. Donc peu, le contraire ديالها beaucoup, plein, vide, monter, descendre. Le contraire de départ est l'arrivée. الذهاب الوصول. الذهاب أو الانطلاق. J'écris. ندوزو la question numéro 2. J'écris 4 phrases en utilisant le lexique thématique. أكتب 4 جمل مستعملا المعجم le lexique thématique relatif aux vacances. المعجم الخاص بمجال العطلة. اذا غادي نكتبوا يعني هادو فقط كما قلت يعني جمل للاستئناس. نتوما غادي ديروا الجمل اللي بغيتو نتوما. دونك ممكن نكتبوا par exemple l'été dernier الصيف الماضي nous avons campé الصيف الماضي خيمنا à la montagne خيمنا في الجبل أو في منطقة جبلية. بوان. ندوزو الجملة الثانية. par exemple ممكن نقولوا chaque année يعني كل سنة. chaque année nous visitons une nouvelle ville يعني كنزورو كل سنة كنزورو مدينة جديدة. ما درتش nous visitons مشيت نيشان une nouvelle. غادي نكتبو nous visitons chaque année nous visitons يعني كل سنة كنزورو nous visitons une nouvelle ville كنزورو مدينة جديدة. نشوفوا جملة أخرى مثلا ممكن نقولوا nous avons résidé يعني أقمنا résider à un hôtel في أقمنا في واحد الأوتيل فندق à un hôtel près de la plage قريب من الشاطئ. près de la plage ممكن نزيدو عاوتاني جملة أخرى. par exemple غادي نقولو l'année dernière نتوما حاولوا تصوبوا الجمل ديالكم من راسكم من الأحسن. nous avons يعني السنة الماضية nous avons passé les vacances يعني دوزنا العطلة. nous avons passé les vacances à Agadir par exemple ou à Rabat. نديرو شي مدينة مثلا à Agadir à Agadir.
nous avons passé les vacances à Agadir. L'année dernière, nous avons passé les vacances à Agadir. إذا هكذا كنكون سالينا الصفحة ديالنا رقم 51. شكرا جزيلا على المتابعة وإلى اللقاء. دمتم في رعاية الله.